ክሓርቕ ከለኹ እንታይ ከም ዝገብር ኣይፈልጥን እየ ክቁጣዕ ከለኹ ሰባብ ቅድመይ ክርኢ ይደልን ገለ ነገር እንተዘይሰቢረ ኣይሓድእን ደም እንተዘይርአ ኣይወርደለይን እዚኦም ኩሎም ኣብ ውሽጥና ዝሓበቕናዮም ኣራዊታዊ ባህርያት እዮም ኣስተውዕል ስምዒት ሓይሊ እዩ ወይ ንስኻ ትጋልቦ ወይ ድማ ንሱ ይጋልበካ ብሃንደበታዊ ስምዒት ዝውሰኑ ውሳነታት ንዓለምና ክህውኽዋ ፀኒሖም ኣለዉ ደቂ ሰባት ናብ ዘይወፅዎ ዓሚቕ ኣዘቕቲ ዝኣትዉ ነቲ ንዝተገበረሎም ነገር ዝህብዎ ዘይምጠን ግብረ መልሲ እዩ ቀንዲ ጠንቁ ድማ ነቲ ስምዒቶም ከመይ ገይሮም ከም ዝቆፃፀርዎ ስለ ዘይፈልጡ እዩ እሞ ንስኻ ስምዒትካ ትቆፃፀሮ ዶ ኣለኻ ወይስ ስምዒትካ ይቆፃፀረካ ኣሎ ኣብዚ ቪድዮ እዚ ኣብ ዝኾነ ይኹን ኩነታት ርጉእን ስምዒቱ ዝቆፃፀርን ሰብ ክትከውን ዘኽእሉኻ ብሳይንስ ዝተረጋገፁ ደረጃታት ክንዛረብ ኢና ነብሲ ወከፍ ደረጃ ኣገዳሲ ስለ ዝኾነ ነዚ ቪድዮ ክሳብ መወዳእታ ተዓዘቦ ነዛ ቪድዮ ላይክ ብምግባር ጀምር ስድራ ናይ ዝኦም ነገር ቻናልና ተዘይኮንካ ድማ ሰብስክራይብ ብምግባር ኣባል ስድራ ቤትናኹን ኣብ ዓለምና ፍሉጣት 6 መሰረታዊ ስምዒታት ኣለዉ ንሳቶም ድማ ሓጎስ ሓዘን ቁጣዐ ፍርሒ ጽላኣት ከምኡውን ምግራም እዮም ደቂ ሰባት ድማ ኩሉ ግዜ ኣብ ውሽጢ እዚኦም እዮም ዝመላለሱ ስምዒት ኩሉ ግዜ ምስ ናይ ደቂ ሰባት ባህሪ ዘይፈላለ ኣካል እዩ ናይ ሓደ ሰብ ጥዕና ካብ ዝምዘነሉ መንገዲ ሓደ ነዞም ስምዒታት ኣብ ትክክለኛ ግዜን ቦታን ይገልጾም ዶ የለን ዝብል እዩ ስለዚ እዞም ሕጂ ንዛረበሎም ደረጃታት ስምዒት ከይስማዓና ዝዓግቱ ዘይኮንስ ነቲ ዝተሰማዓና ስምዒት ብኸመይ ክንኣልዮ ከም ዘለና ከምኡውን ካብ መጠን ንላዕሊ ከይኸውን ከመይ ጌርና ክንቆፃፀሮ ከም እንኽእል ዝሕግዙና ሜላታት እዮም ስለዚ ስምዒት ሓይሊ እዩ ነዚ ሓይሊ ንጽቡቕ ወይ ንሕማቕ ክንጥቀመሉ ዝውስን ግን ንሕና ኢና ኣብዚ ቪድዮ ግን ከም ሕርቃንን ፍርሕን ዝበሉ ንምቁፅጻሮም ኣጸገምቲ ዝኾኑ ስምዒታት ክንዛረብ ኢና እዞም ስምዒታት ከይመፁ ካብ ምክልኻል ጀሚርና ምስ መፁ ከመይ ጌርና ክንረጋጋእ ከም ዘለና ከምኡውን ድሕሪኡ ኣብቲ ጉዳይ ውሳነ ክንህብ ከለና ክንኽተሎ ዘለና ሜላታት ብሰፊሑ ክንገልጽ ኢና ነብሲ ወከፍ ደረጃ ብጥንቃቐን ብትዕግስትን ስምዓዮ ናብቲ ቀዳማይ ደረጃ ክንሓልፍ ቀዳማይ ትንፋስካ ምቆፅጻር እዩ ትንፋስ ክንብል ከለና ካብ ውሽጢ ናብ ወጻኢ ካብ ወጻኢ ድማ ናብ ውሽጢ ብዓሚቕን ቀሲልካን ዝግበር ናይ ምስትንፋስ ልምምድ እዩ ከም ሕርቃንን ቁጣዕን ዝበሉ ህፁፅ ግብረ መልሲ ክንህብ ዘገድና ስምዒታት ኣብ ዝፍጠሩሉ እዋን ብዓሚቕን ቀሲልካን ናብ ውሽጢ ኣየር እናኣተኻ موصع نوحدات دقيق كتقبرون تخيلك ناتي أبت أوان سمع كذا حيال سمعت نمنكاي حق زكا بس مخنات الزدمة إذا عميق نايمة تنفاس ميلا ناتي نايمة نتات سرعتنا بمهدأ ناتي نايجنكات هرمونات سلازنكيو بحافشة بمستنفاس زقبور الممدات عبكي زي سمعتاونت نايمرقا انجنكات نايمنكاي عابي عقمل لهم اتهم فلطات بوديستات بناي سمعي بالحنتهم رؤسهم بمقصارهم يمتفلاتو بازي بحالهم دما عمل لعالم فلطاتهم حدا سب بدوهيستيان تايلو سمعيتك قصاصار خاليه كم زبالي اوصار نساتهم بناي درجات السلطنه رؤسهم كغاتو الا مامدو اموزو كله كغبر كلو ግን እቲ መዓልታዊ ዝገብርዎ ቀንዲ መንቀሳቀስ ናይ ምስትንፋስ ልምምድዩ እዚ ድማ ዓቢ ናይ ስምዒት ምቁፅጻር ዓመጎናጽፎም ኣሎ ካልኣይ ደረጃ ኣካላዊ ምንቅስቃስ እዩ እዚ ብዙሕ ግዜ ልሙድዩ ፊልምታት እኳ ጽቡቕን ሕማቕን ናይ ስምዒት ምቁፅጻር ሜላታት የርእዩናዮም ሕማቕ ሜላ ክርእዩና ከለው እቲ ገጸ ባህሪ ስምዒታዊ ክኸውን ከሎ ናብ መስተንሓሽን ክኸይድ የርእዩና ጽቡቕ ሜላ ክርእዩና ከለው ግን ስምዒቱ ክርበሽ ከሎ ናብ ስፖርት ከም ዘዘውትሮ የርእዩና እዚ ብሳይንስ ተረጋገፀ ጽቡቕ ልማድ እዩ ስፖርታዊ ምንቅስቃስ ዝምረፀሉ ምኽንያት ስምዒታት ኤነርጂ ስለ ዝኾኑ እዩ ሓይሊ ድማ ኩል ግዜ ብገለ መንገዲ ክፈስስ ወይ ክመሓላለፍ ይደሊ ስለዚህ ስምዒታዊ ኣብ ትኾነሉ እዋን ስፖርታዊ ምንቅስቃስ እንተጌርካ ነቲ ዝተኣከበ ሓይልን ጉልበትን በቲ ምንቅስቃስ ኣቢልካ ብቐጥታ ክትውፅኦ ትኽእል ኢኻ ስለዚህ ምንቅስቃስ ግበር ካብ ኩሎም ምንቅስቃሳት ድማ እቲ ዝበለፀ ቦክስ እዩ ምኽንያቱ ካብ ኣካላዊ ጀሚሩ ክሳብ ኣእምሮዊ ዝፍጠር ለውጢ ፍሉይ ስለ ዝኾነ ግን ኩሉ ዓይነት ምንቅስቃስ ምጉዓዝ ሙግያይ ምዝርጋሕ ኣካላት እንኳን ተኾነ ስምዒትካ ንምቁፅጻር ክሕግዘካ እዩ ሳልሳይ ደረጃ مصحف ወይ ድማ ጆርናሊንግ እዩ እዚ ማለት ነቲ ስምዓካ ዘሎ ስምዒት ኣብ ወረቐት ምስፋር ማለት እዩ እዚ ክትገብር ከለኻ ንርእስኻ ክትሓተን ዘለካ ሕቶታት ኣለዋ
نساتن دما انتاي تفطيرو انتاي تسمعني سلامنتاي ازوم سلست حتوتات تملس كلخان بعلو نتصور زخانه ناي سمعيت وحزي تفطر حدا غزي دما كابزوم سلست حتوتات نتا حدا وي كلتا تملسوم تصقم تخون از كخون كلوغن اتي نجار كم تزحسبكا زحرقن زناددن كم زي خونه وي دما اتزحبكا زاكل عبيق ولحتا كم زي دلك تردات خليخا جورنالينج وي دما مصحف نتا سمعيتات بصحف ابيلو كفاسسن كفوكسن ناي مغبار بحر اللو اتي نجار بحق ازحرق انت خونكوا قدم مصحف كان دحر مصحف كان زلو سمعيت فصيمو معراي كونن ازي زخانو لمخنيات دما نتا سمعكا زلو حيلي نايت سمعيت ناوصع سلاز توصوي رابعي درجة بزي زخانة تكبرنا تسمعيت مسمع قدم كان زبلناي سمعتنا نايطعنا مسكر يوم اذا مالت نحنا نقوصاصرو بتسمعتنا مخنات زمصعن وثن كسارا نمبر قند علامانا سمعت كيسمعنا مغبار ايكونن سلازي ازي ميلازي نات سمعيت استمقرو حراق تقطع حزن تجرم فرح مالتيو جن ابزوم سمعيتات مهلاوخا ابز فلط كل اوان زخونه يخون وسانن سقمتنا يتوسد بزي زخونه منقسقاس مسጭبط كونتات تغاطم نات استفطر ነገር امنو كم زي تسمعك كتخون يتفتن نات سمعيت كفسس فقادلو اذا كنبل كلنا ناي سنبادا وي دما تراما قند طنقي تخكلنيا سمعيت اب تخكلنيا غزي زي مغلاص وصي سلازخونه سنبادا ابز اوان بتفرال معخنا زينا نسمعو ناي مبزحتنا زي تغلاغلنالو ناي قلعنت وي ناي حلف تذكرو صقم مخانو فلطيو منالبات اذا قال زي حدش زخونه كان تهالكن بحدو قلصلكا سنبادا وي دما تروما مالت اب حلف غزي تخسته ነገር حجون كخساتو زبل فرحي وي دما بيت حلف تذكرو مخنيات حج زنصبارق تمساسالي وي تصاراري بحري مالتيو بحصيرو اب حلف غزي تفطيرو اب امرنا استمزغبه بسلام مالتيو اما سمعيتك كسمعك فقاد نبلالو قند مخنيات امرنا عبي نكر مسغاطمو نعنا نمكل خاليلو نتستفطر نكر نابتدبق كفال امرنا بمحبا طعيات كم زمسلنا سلازغبرنايو نحنا كساب ان دنزز صبق صراح كساب نسرحن زصبا مرزيو لك هنا دحان كنكون كلنا اتي استفطر نغرنا مص مولو عدمينا كشبرنا ينبر اتو قداي كاب زحلف اوارح وي عامتات صنيحو لك كم مرزي ببحري حدا غزي بحلمي بستفلال مقد كچنقم يجمر سلازي اذا كيف طرنو نفع مسيلكا كترم فتان كتقارص عليكا تخكلنيا سمعيت كسمعك فقد ناتي ناي سمعيت كمترباي تعصور ايتهدملو اذا حساب زي نقصالي نزاربلو مستوعل وي دما رياليزيشن زبحال وسان نطبيو بزي زخوانه تكبار اوشت تسمعيت طراي صنح كن كتستوعلو زلي ነገር زي زخوانه تكبار وي عونوت ملو قبره ملس بالحسابيو بزعبا سمعيت كنزارب كلنا مبزحتو غزي الوتاو سمعيتنا العلو كان تخونا نساتومون انتخونو ناي طعنا ملكت مقانم كتفلط عليكا اب غزي حزن مسحا اب غزي حكوس مبخاي كابتم حموش ناي طعنا ملكيته نتي زعابي ناي سمعيت طعنا مسعن كم تخونه نتصوريو سلازي كل غزي انت تسمعنا زي كونس نتي تسمعنا سمعيت بخامي أنا جدنايا أبزبل أنت تكورنا تصبعوا كم تقدم زبالكو سمعت حيليو إذا مالت علو تاوزخان سمعتهم كنت حلو نتا حيلو نسنا نجار كنغيران خالينا قطع حرقان هلخ زبال سمعتات بأقبابو انت تتغيمنا لهم نتي غتقابروز دلخا نجار ببقعات كتفتسمك حقوزها خمس خولو كتفلت عليكا سمعت لك كم حاويو بأقبابو انت حيسكايو مقبية بسلالكا بزي أقبابو انت حيسكايو نكاتا ما يندد سلازي سمعت كابتو مستوهابونا حالتات اتزعابي حيلنايو بأقباب انت تطعمنا له مالتي حامشاي مسقانا ملمان اتوم كساب حجيز ماتانا لهم سمعت دحر مفتارو نقابروم نقراتيوم إذن سمعت كاقدم مفتارو أقدم كان مكلخال وي ابت اوان فتصم مرقاك تلبس كابز حقوزوها ناي مكلخال سرحت ات عنديو إذا دما معالتاو تمسقانا لهم سلسة نقرات أما ذكرتها خامس حافيو نزي دما مستنتان دحريو نفات آريخون نسابات بزعباس تقبر الكاسة ناي نقر مسقانا ملمان إذا لما مدزي بقاندو تقامات كيف الدارو كل جزء تصبوا نجارات تراك قاطمونا زجبروا مخنياتو أب تصبوا نجارات ولا حتى أب زجبرنا الوطري تصبوا نجارات ناب تسجعنا سلز كابوي بس مخنياتو زينبار زلنا نترينا زقول لنا لنز بحال سلازي كل جزء أب تزلك كان نجارات كور مسكنا خات صحف إذا دما بوزع جزء سمعتها كي تخون نكبسات شو خازخول نجارات كيف الطارن حق زكا أنت اتفقت أرقوا بقليلو كتحالفهم تخليخا
كل جزء رجوع تخونيخا مخنياتونات كقولحتا كل جزء أبصبو نجار سلزخانة سلزي مسكانات لمامات سلتي زخان كايو سلز توسخ الكعدمة سلز لك سدرابي سل كل نجار مسكن كابتز قول لك نجار عين تخالعلك بتزل لك نجار حقوق تخون جمر من مسكانون تمهر شاد شاي ጸሎትዩ እቲ ናይ መወዳእታን እዚ ዓበየን ስምዒት ካብ መቆጻጸር ሜላ ጸሎትዩ ጸሎት እቲ አንድ ዝበልናሉ ምኽንያት እቲ ስምዒት ከይፍጠር ምስተፈጠረ ድማ ንምህዳእ ቀጺሉ ድማ ነቲ ሰናይ ውሳነ ንምውሳን ኣብ ሰለስቲኡ መስርሕ ጸሎት ዝሕግዝ ስለ ዝኾነ እዩ ወዲ ሰብ ስጋ ጥራይ ኣይኮነን ነቶም ዝፍጠር ነገራት ብስጋ ጥራይ ንርእዮምን እቲ ንርእዮ ዓለም ናይቲ ዘይንርእዮ ዓለም ነጸብራቕ እዩ ካብቲ ንሓስቦን ላዕሊ ነገራት ኣብቲ ዘይንርእዮ ዓለም ይፍጸሙ እዮም ስለዚ ወዲ ሰብ ናይ መንፈስ ንቕሓቱ ክሕሉ ኣለዎ ናይ ፈጣሪ ኣንፈት ክሓትት ኣለዎ ወዲ ሰብ ኣየር ከም ዘድልዮ ኩሉ ፈጣሪ እውን የድልዮ እዩ ስለዚ ጸሎት ማለት ድማ ምስ ፈጣሪ እትነጋገረሉ መንገዲ እዩ ስምዒትካ ንምቁጽጻር ይኹን ዝተፈጥሩ ጸገማት ንምፍታሕ ከም ጸሎት ዝበለ ፍቱን ፈውሲ ይርከብን እቲ ዝጸሊ ሰብ ርጉእ እዩ ኣይረበሽን ምስ ርእሱ ዝተዓረቐዩ ሙሉእ ዕረፍቲ ዘለዎ እዩ ምኽንያቱ ኩሉ ግዜ ነፍሲ ትጭድርያ ብምድራዊ ዓወት ሃብትን ዝናን ስቓይ ትብልን እያ ናታ ጭድርታ ነቲ ዝፈጠራ ፈጣሪ ምርካብ እዩ እሞ ኩሉ ግዜ ንሳና ጭድረት ምስ ርእስና ከይተዓረቕናን ከይተሰማምዕናን ክንነብር ከለና ኣብ ምድሪ ሓረቕትን ተናድድትን ክንኸውን ኢና ምኽንያቱ ናይ ውሽጢ ሕቶን ጭድርታን ስለ ዘለና ነብስና እትደልዮ ነገር ብጸሎት ክንህባ ከለና ግን ሰላምና ክንረክብ ኢና ምስ ናይ ወፃኢ ሰባት ኩነታት ብሰላም ክንነብር ንኽእል ስለዚ ካብ ኩሉ ቅድሚት ጸሎትን ሓዝ ነዛ ቪድዮ እንተፈቲኻ ጥራሕ ላይክ ስድራና ይዝኦም ነገር ቻናልና ተዘይኩንካ ድማ ሰብስክራይብ ብምግባር ኣባል ስድራ ቤትና ኹን ይቕኒለይ